Bonjour. اليوم باش نحكي لكم على السيت نتاعي اللي عملت له الكرياسيون نتاعو. الكرياسيون اخترت باش نعملها على اللوكال باي فلاي ويل اللي هو ستان هيبرجور لوكال. السيت سميتو وين نمشي. دونك نبداو من الاول. هنا كي ندخلوا ديريكتومون لو لوكال باي فلاي ويل ننزلوا على ادمين qui va nous diriger vers le dashboard. الداشبورد هذايا هو اللي باش يخلينا نتحكموا بالسيت نتاعنا الكل. je vais commencer par la section post. هذايا البوست اللي باش تخلينا ancrer des posts sur le site. donc avant tout باش نعرفكم على السيت نتاعي اللي هو كما قلت لكم اسمه وين نمشي. c'est quoi? C'est un site qui permet d'échanger, organiser, partager des bons plans dans votre ville. Vous serez orienté vers ce que vous voulez pour n'importe quel domaine de restauration, santé, beauté, éducation et loisirs. Enfin, tout ce qui pourra vous intéresser réellement. L'originalité de ce site, elle réside dans le principe نتاعو. C'est la communauté qui sélectionne. معناها هي elle partage et elle valide les bons plans affichés sur le site. كما شفنا في الباج داكوي هنا عنا بار دو ريشيرش. من بعد نوريكم كيفاش لا بار دو ريشيرش اللي فونكسيونيل. نرجعوا توا شويه للي بوست للداشبورد باردون. دونك الداشبورد هذا هو اللي يوري لك الفيزيبيليتي نتاع لي روبريك نتاعك الكل كيما هنا لي بلاغين اللي هما اهم حاجه في الكرياسيون نتاع السيت اللي يخليو لو سيت الي fonctionnel d'une manière 100%. Je vais commencer par le thème اللي اخترته كما شفتوه هنا. le thème هو c'est le thème acte démo. نلقاوه هنا في لاكوي مع دي سلايد. دونك هذا le thème نلقاوه حاضر على الووردبريس نخدموا به. دونك البلاجين هذايا كما قلت لكم هذيك سي لا تيماتيك. سينو نمشيو لاد تو اني تشير بوتن اللي هي لي بوطون دو بارطاج. ا تيتر ديكزامبل باش ندخلوا هنا للسيكسيون نتاع éducation ولا سيكسيون نتاع بوتي استاتيسيان باش نلقاو تحت لي بوست نتاعنا دي بوطون دو بارطاج. لي بوطون هذوما اللي يخليوك تو بارطاج اي بوست على لي ريزو سوسيو نتاعك. نعطيكم ان بتيت اكزامبل. هنا ننزلوا على الفيسبوك يجيك الفيسبوك ديريكتومون عليه البوست بري ا ايتر بارطاجي. داكوغ. دونك هذايا سي غراس للبلاغين هذا اللي هو add to any share button. دونك كما قلنا سي ان بوطون دو بارطاج sur les photos وين نجم tu partages sur les réseaux sociaux. اللي بعده اللي هو l'advanced import. l'advanced import هذايا البلاجين يخليك tu peux importer من البيسي نتاعك للسيت une affiche, une photo ولا post. voilà donc vous l'aurez compris, l'advanced import البلاجين هذا يخليكم vous importer un fichier de votre PC vers le site نتاعكم. سينو نتعداو لي بعدو البلاجين هذايا برنت كرامب نيف اكس تي. هذايا سي كوا او فيت هذايا سي لو باث. كيما هنا مثلا كي دخلت انا الروبريك نتاع بوتي نزلت استاتيسيان هذايا سي لو باث هكا you are here home 2019 January 22 top 5 esthéticienne. هذا c'est le chemin que j'ai utilisé mon site. Le path هذايا il est fait ou organisé grâce au plugin Breadcrumb Nave XT. Donc il sert à ça. Sinon le chatbot هذايا كما شفتوا هنا j'ai instauré un chatbot اللي هو pour procéder les réponses automatiques. باش نبعث bonjour. Donc le chatbot enverra directement une réponse automatique grâce بعض للفاك اللي هما frequently asked question اللي باش يلمهم لو لوجيسيال intelligent ومن بعد يولي يجاوب بهم d'une manière instantanée pour que l'internaute justement يحس بلي فما une réactivité
à site rapide. Donc هذايا ça ne peut pas se passer من غير le plugin تاع chatbot اللي هو هذا. Voilà, sinon نتعداو الكونتاكت فورم. au fait البلاجين نتاع الكونتاكت فورم هو اللي يخليك tu mets un formulaire اللي هو qui va être rempli par l'internaute. Le formulaire qui va permettre de contacter les administrateurs du site, de recevoir des newsletters, de recevoir des nouveautés. Donc وتنجم حتى لهنا l'internaute يخلي un commentaire. Le contact form منه entre autres يعاون حتى على le marketing relationnel اللي هو كي créé grâce كيما نعرفوا كلنا للميل continu للنيوزليتر etc. donc le formulaire هذا il est fait grâce للcontact form 7. sinon نوصلوا لليليمنتر اللي عندي هنا c'est le plugin le plus important اللي هو grâce à ce plugin نجموا نعملوا la création de pages. donc c'est le plugin qui nous permet de créer plusieurs pages les rubriques les sous-rubriques نتاعهم. voilà نتعداو Listeo Elementor. au fait Listeo Elementor هو c'est pour les widgets. les widgets هما اللي باش يحسنوا من الكاليتي نتاع السيت هذيك نخدموه بالبلاجين هذاك اللي هو Listeo Elementor. نتعداو من بعد للسلايدر ريفولوشن كيما شفنا هنا هذا سلايدر ريفولوشن هنا ريتو هذيك سي ان سلايدر qui a été fait grâce le plugin تاع سلايدر ريفولوشن اللي هو qui a permis هنا في الباج داكوي باش نحطو سلايدر اللي هو en mouvement هنا. donc نتعداو اللي بعده plugin اللي بعده اللي هو the post grid. non au fait le post grid هذا c'est le plugin qui permet l'affichage des posts. sinon updraft plus ou le backup restore هذا زاده parmi les plugins اللي ما لازمناش ننساوه جمله علاش على خاطر هو c'est un point de sauvegarde. اذا انت يتسكر لك البيسي ولا تنسى باش تعمل السوفغارد نتاعك وحدك لابدرافت بلس يعمل لك السوفغارد اوتوماتيكمون تحل من بعد لوكال باي فلاي ويل وتلقى السيت نتاعك وين انت وصلت الكرياسيون نتاعو الي سوفغاردي. فوالا هذوما سيتي لي بلاجين. نتعداو من بعد للسيت كيما شفنا هنا السيت فيه plusieurs rubriques اللي هما l'accueil اللي نلقاو فيه la barre de recherche pour accéder rapidement للبزوان تاعنا و les posts هذوما اللي حاطين فيهم تنزل عليهم un accès directement للrubrique اللي نتوما باش تستحقوا لها. on prend exemple هنا دخلنا في اللوازير top 5 des plus belles maisons d'hôtes نلقاو دار نور لا فيلا دو برستيج دار الرباط دار صبري دار الجبل. تلقاو لا ديسكريبسيون دو شاك بوست تحت الفوتو دار البحر. وهنا حكينا دوك مع لي بوطون دو بارطاج. سينو اللوطه في الفوتر باش نلقاو هذوما لي زيكون هما اللي باش يهزونا ديريكتومون لي باج لي نتاع لي ريزو سوسيو نتاعنا. ننزلوا عليهم نجربوا الفيسبوك باش يهزنا للباج فيسبوك اللي تابعه للسيت اللي هي وين نمشي. الانستغرام يهزنا ديريكتومون للباج الانستغرام نتاع السيت. voilà on commence à avoir des abonnés c'est bien. et puis في الفوتر وهنا يخلي لنا l'historique نتاع recent post free theme ou about us une petite description نتاع السيت نتاعنا il sert à quoi. كيف c'est le même principe
كيما هنا ننزلو في الروبريك نتاع البوتي esthéticienne. دونك ندخلو نلقاو les top 5 des meilleurs esthéticiennes. راهو les postes هنا le choix نتاعنا il a été orienté كي نلقاو اكثر استاتيسيان عندها notoriété notamment des postes commentés معناها on fait une recherche نلقاوها عندها un feedback positif نلقاو السيت نتاعها il est interactif donc voilà هنا par exemple نلقاو Violette Lilia Benaziza Makeup Hamdi Workshop Fleur de Lys Star Hair Spa and Beauty. Voilà, donc c'est ça le principe du site. Ni kif kif, je n'ai qui sommes-nous. Voilà, sinon on fait le loisir, les hôtels, les salles de sport. C'est ça, en fait, le principe du site. نهبطوا اللوطة نلقاو top 5 des salles de sport. Voilà, نلقاو la description normalement تاعها.